सयात निदात कोई देव बसराल बिर्र फकवर दरेगे की वत्तक़वा फज़ान सातुर की गुनाहुन लदाउ मारादा अवल माना साहिब अब्दुल्लाह तसरी जिक्र के अल बिर्रु अल्लाह अल बिर्रु अत-तौहीद वत्तक़वा अस-सुन्नह मुकाबिल इसम ले आगा शिर्क दे उद्वार बिदात माना दा शरदे तवलगी की तफसीर बिल मिसदाक नूर आ माना जिक्र ला व ताआवन अल बिर्र वत्तक़वा इमदाद कोई दे बरज़ अवल सराफ मसरी तौहीद की जगह बेहतरीन भी रहो खैर कार से तौहीद दे बदे के लिए मुआवरत कोई नासर जियो द पिलर से खतरा वल्लोई व ताआवन अल बिर्र वत्तक़वा इमदाद कोई दे अवल सराफ बयान मसरी तौहीद की वत्तक़वा बयान सुन्नत की वला ताआवन अल इस्म व उद्वान इमदाद कोई दे अवल सराफ गुनाह की इसम मुहर्रम जिन्स और को जुल्म की इसम भी हुकूक अल्लाह उद्वान भी हक इबाद या इसम मुहर्रम जिन्स शेखुना अल्लाह मरकदो को जिक्र कर चिदागी जिन्स हराम भी उद्वान असर पर हास जहेज को लेकिन दागा तादी हराम है मामरत कोई मामरत कोई तास यो बसराफ गुनाह की और को जुल्म कवर की देव महाराज साहब अब्दुल्लाह सईद ने नाम मुताबिक माजरा वला ताउन अल इस्मी अल शिर्क व उद्वान अल बिदात वला ताउन अल इस्मी व इबदात के जो बसराफ शिर्क व उलमानी व उद्वान बिदात व उलमानी वल्लाह वत्तकुल्लाह दफर मेरे की तासजुर के बयान अहकाम है कोई बार जिक्र की मेरे की अल्लाह ने साजा वाला दा बयान मुहर्रम तहरीमातुल्लाह बयान नज़ुर नज़र गैरल्लाह और बता एक मन में तो वदम और रहमर खिजीर हराद बतासमान बरदारा चिदागी बार बिस्मिल्लाह नहीं मेरी शिव साथ खतरी व दमा होता मसफूहा दा मसफी तजरावड़ी या वगत ना वरने चवैता वरने चिताब जिफी दा बचादा फिदा वगत सदा हराम दगर का खलके की जवाज दे वदम हराम बतासमान दे मसफू व रहमन हराम बतासमान वखद खिजीर वमा हिल गैर बिल्लाह बिही तहकीक मुन जिक्र करो हम नमसरी हम दमारा फर हासरा बयान दमायु बेजमारन के मा बात करीब ने जगहला रफ सौत वेने की रफर सौत कलिमात राजी फजवात राजी जो जन शुयु मारा दा जिक्र कई वमा हिल लिकल गैरल्लाह अगर करीमा हराम अल जवाज पर लगने बागे मायन भारत अजीम दार अल्लाह इहलाल बमारा रफ सौत अहलन बिन तस्बिया दा मरद चिता बिस्मिल्लाह अला लकल जफ मारा व इहलाल तर हिज्जा माने जफहनी हमला जिक्र कई शाह अब्दुल अजीज वमा हिल गैरल्लाह भी आगा चीज हराम ने जवार पर दगलश भागे माने फार ताजीब गैरुल्लाह रफ़ सौत इमाम बुखारी बाला के फल किताब के वमा हिल्ल गैरुल्लाह बिही कलिमा हराम और जवाज पर दगलश भागे माने फार ताजीब गैरुल्लाह देव शाह अब्दुल अजीज जिक्र की बात अल्फाज उमूमना वमा हिल्ल गैरुल्लाह बिही हर शय हराम ने जवाज पर दगलश भागे माने फार ताजीब गैरुल्लाह का मज़बूह गैर मज़बूह को जवार की फैसी भी कचर की कचरगुले कगट भी कचरे वमा हिल्ल गैरुल्लाह हर शय हराम ने जवाज पर दगलश भागे माने फार ताजीब गैरुल्लाह दा ताबीन मराज वाजी मज़बूह ने उगर दी ताबीन बारा और दा दी तफसीर सतराम जो सुलवत रिशम बरात इदाई वाजी मज़बूह ने बरात बल्कि मज़बूह और गैर मज़बूह दे थोड़े तो शामिल दे जो सुलवत रिशम बरात वजालू लिल्लाह मिम्मा ज़रा मिन अल-हर्स वल नाम नसीबन फक़ालू हाज़ा लिल्लाह बिज़ाबिहि आयात दूसरे दिन आपकी ताबीर दे मज़बूह और गैर मज़बूह था कर जवरी दी मुशरिकीन द फारद अल्लाह दा सुन चला पिदा की द फसलना फसल सो करा नहीं सब गई द फसलना वल अलाम और डंगर नसीबन ऐसा फक़ालू हाज़ा लिल्लाह बिज़ाबिहि दा द्वार हराम को चिदा अल्लाह शदी बखैर के दाल मंग हज़ार शा कबा से जरा फरवल गारा फारम कर करे फरा सुल्लाह मा क़ाइल्ला व सुल्लाह शुरकाइब सा मा यहकुमून सरकार पे सरद शदी नदी के हिसाब आया हुकूमत बारदारा वमा हिल्ल गैरिल्लाह बिही हर चीज हराम ने जवाज पर लगने बागी बारे फारत ताजीब गैरुल्लाह कचर की कचर गुड़ेवी और कुतुक भी देर खल्क तो गुना जोड़ी मुबसरा तो दर आबाद दरज बहसियत बारे वदरई शार पकड़ दई फनजर दहज फनजर बहसियत बारे दा टोल हराम दे इस्तिता पागी मन हराम दा ला कार द कुफर दे नाजिर द दिन बिल्कुल वजी और चीज इस्तेमाल हराम दे का गुड़ेवी को जो और को चिलीवी और को मटईवी और को सागवी बगबरू बार फराती दागरी को दी ना टोल हराम दी दागरी दा होदी तो खरदवी दिल का विदा खरदर हर का हराम दी सदावी ये देर शराबत बारे हरी व हिल्ल गैरिल्लाह बिही हर का चीज हराम दे चावाज पर लगना छपागे मारे तो फार ताजीम दे गैरुल्लाह कागा तुग भी हो का शारवी कागा मटई भी हो का साग भी हो का सोड़ सुपड़क भी हो को सड़ा रोटी ले रोटी भी ना पीली बदी बारे और कागा फिर पावा बेसी वर्जी दाता जब ज़ारा तो दौलिया बारे वर्जी ला टोल हराम दे बरसर बरून क्या अगर जवल के दिन द खारिज इस्लाम द खारिज कदम और सतरा का तो वही में तो हुबाय ना तुम जमनो आप
अखुद रेज़ो से फमलवज़ात और फिर बाबा ने रहमत ज़िक्र की तज़किरतुल अबरार वल अशरार आगे के ज़िक्र के वही इबरतुहु बायनतुन वमा उहिल्ला लिग़ैरिल्लाहि बिही हर चीज़ हराम दे जवाज़ पर तक शबागे मारे फार ताज़ीब लिग़ैरिल्लाह वल मुनखरिक़तु हराम ने पता समाने जो खफी करेशी ज़िंदगी दौर से साउज़ वाला नशी खफी करेशी मारा दारा वल मुनखरिक़तु हराम ने पता समाने खफी करेशी वल मौक़ूज़तु और टकवरशी परगी वारे शी या पगट तन उष्टे शी साथ ले उजे वाला नशी वल मौक़ूज़ तो टकवरशी वल बदरत दिया दोरा वक्त शी तो करना और गड़े आला नशी राग नशी वल नदी हद बकर वाले वाले शी जो माल पकर वाले वाले शी यो बार रावली के बल कर वाले हुए खेल नचरी के ऊपर शारा नशी पकर वाले शी मा कल सुबह और आगा चिपा जीवी तो खराक दौरे वगारा जिले वो करता वो तो पादिशी वमा बकिया बिल अक्ल सुबह मारा दरा वमा कल सुबह वहां चिपा जीवी तो खराक दौरे वगारा नहीं तो खड़ी लो बैक में रहिल्ला बाज़ के तुम दबाहे न सदर की दाद वल बरखत तो वल मौक़ूज़ ज़कम का ज़िक्र करी मखी शाद नहीं भागने वाले घर में इसमें खुदा हलाल में शवद कब गट चेहरे चिता दगर ला पनो बारी उमार कब वक्त जफ है कि ताला अकबर फुबार भागे भाई हलाल की वदिगर बेस में खुदा हलाल में शवद बारी दे सग व खूगा सग खिंजिर हलाल की पाला अकबर सस फेर हाली पाला अकबर सदार की दगर नजर गैर ला लकदी की दी हुर्मत सिरात व बशात हुर्मत सिरात हुर्मत बस्पियो खिंजिर की तो जागर आला इबार अकबर मैदान हलाल की लाल दी वर खैदो और मकुददी सरगी वमा इल्ला मा ज़क्कैतुम बदरा जिता से हलाल कई वरावर वक्त होला बंद दे और बंद दे वकला वगैरह हलाल कर लक्षर वक्त साहब लोग लद शेद उखड़ के लोवर और से जंदे दिला हलाल देकर फकट उस से शबर की वाला शहर की लाबड़ा में अवला निकला इल्ला मा ज़क्कैतुम बदरा हैवान जिता सुदफ हक गैर वमा ज़बिया हराम दे बता सुमारी आदम दे अरबे तो सुमारी हराम दे बता सुमारी हर गसी जज़ब हक ने बदर गाउल मारी दावलियाओं को कब्र मारी लेकिन मुशरिकीन और पखरान साहब बदर गाउल मारी लालवल वमा ज़बिया ने सुबह आज हराम दे झालान ने बदर गाउल मारी और तस्तक़सिम बिल अज़ाब हराम दे बता सुमारी तक़सीम बगश मारी बैतुल्लाह की बदरी गश फरातु जाहला दागी आखिर दावा वजवर तो बरार यो बार मेला तफाल लिखरियो बकवलाकार बल बारे में की फाल जो कलाकार बल बखारियो बिल फाल न उबा सा कार पसे बचे तो राब अगे फाल में सर कला तफाल बनाओ तो न मतलब से अब कहीं जिला है अब कहीं फाल बनाओ तो कार सो तो कहानी बार से बे फाल वर दाओ शारी दे रस्म जाहिलियत दे काद जारी दागर जिलाब इस्लाम के नशरे वहां तस्तक़सिम बिल अज़लाम जिता तक़सीम के दखल बार तक़सीम के दखल ने सिमर बगश मारी ज़ालिको फिस कदा जरूरत जिदमत कारी अलियौम यसल्लज़ीन कफरू ग्रह चवरस दरुज़ुम दी सुरता अलियौम यसल्लज़ीन कफरू मिन दीनिकुम वरज़ा बिन शुकात दीन सासुल अल्लाह दीन मुकम्मल कफला तखशौ हुवा शौरी मेरे की तो कुफार रवीर की ज़माना अलियौम अकमलतु लकुम चवरस दरुज़ुम दी आयत करीम रज़ा हज्जतुल विदा की दर्शव खैर आयातुम बिन बार द अहकाम सरा अलियौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती वरज़ मा फरक सासुल फारदीन सासुल से कबे फादिर शो अल्लाह काबिल के बाद सासुल फारदीन सासुल बुलाल खर्च जिक्र कई अल्लाह दीन काबिल का शरद फिर अकबर क्या जिक्र की इन दीन का बुला व तब्बा फरार ताज इलाम खारिज में किताब अल्लाह व सुन्नह व कायम सबब पदी की दाखिल दी मगर ताज की किताब में गैर किताब अल्लाह सुन्नत अल्लाह ता अहकाम पदी की बुरा जिक्र दी मनसूसी है या इस्तिबाती मगर मा काबिल का सासुल फारदीन सासुल और फरमे के बता सुबह फल नेमत वरम के सासुल बार इस्लाम दीन बुखारी रवायत राजी यो यहूदी उमर रज़ियल्लाहु अन्हु कि बता सो यो आयत नाज़िल शेर कदा फमक नाज़िल शेर मक बता वरद दाखिल कर दवरे उमर रज़ियल्लाहु अन्हु कब आते अविल आयत अरे उमर के अकबर दज़का दाद खुशारे आते दस्तूर द कानून इन एक बात दस्तूर है दस्तूर एक बात द कानून दा सबब दरे खुशारे ने और दिन बारी भी एक बात दस्तूर इलाही और दार की एक बात दा कानून जिक अल्लाह ने करे अरे उमर अकबर लकुम दीनकुम उमर रज़ियल्लाहु अन्हु मकसद लगे इतराज जिता से अपन के इत्तेमाम ने कहने कोई उमर ने तो जवाब जोर से चबाता दगौरत जुर मारूम दा मकाम जुर मारूम ने और हालत जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की मान नजर दागा बात मालूम दे चदा फौरत तुझे भी नाजिल शो
او په مقام د عرفات باندې او فرض د عرفي باندې په مقام د عرفات باندې او نبی رسول الله په کبار سورو دا ټول حالات موږ محفوظ کړی دي پات شخصري په اساس بجابیتانو چې هر وخت بس عرس برا او عرس کو عرس دی عرس پلان عرس پلان عرس دی ال یوم اقوال لكم دینکم دا جواب مقصد هم داري ومرد ما قابل کو صرف فارس تاسو دي تاسو پر کې بتا سبحانه پر نعمت چې نعمت الاسلام دی ورضیت لكم الاسلام دينا ورکم تاسو پر اسلام دین الا الدين عند الله الاسلام سادیا چې په مقابل د اسلام کې چې کمادیان سباوي دي ټول د اسلام باندې شي د وټول کې العبادت لله وحده دي او د قبل حاصله خاص دی په بدیر محمدي صلی الله علیه وسلم په معنا نو په حاصله او د معنا او په حاصله ټول اجار سبا چې هغه د باب د اسلام لري او د قبل حاصله مختص دی بدیر محمدي صلی الله علیه وسلم پوری ورزيد ذات تحقیق ذکر کې شاه شیخ کشمیری رحمت الله علیه ورزيد لكم الاسلام دينا ورکم استاذ فار اسلام دین خبره در رفی مقبست لغت ذل حرام چې مخکې ذکر شو خصوص جمعدار چې په حالت دوره کې غیر متجار فی الاسلام بیان کول کې ګناه تا الله په وخت له کې بری لسر د وخت لپاره کوي چې وین الله غفور رحیم الله وشن کې مهربان یسالون کما احل لهم تبوس کې ساره چې څه دې لپاره حلال دي قل احل لكم الطيبات و حلال لپاره تاسو دې صدقات ذرا الطيبات ما لم يوجد فيه حرمه من الشارع شارع طرف حرمت موجود دی لاغي د طيبات ورګي وحل لكم الطيبات حلال لپاره تاسو پاک ذرا وما علمتم چې شارع لاغي تحریم نه کړي او علمتم وسيد ما علمتم ما علمتم خصفين اسمه حلال ده وما علم وسيد حدد مضاف وسيد ما علمتم وقار حلال سازر وقار دا چیزو چې تاسو تعریف ورکړي چې کاریا دي جواره کې سپیب داخل له بعض باخب داخله ده بعض باخب وسيد ما علمتم حلال سازر فارق کار دا هغه چیزو چې تاسو تعریف ورکړي د جواره د کاریانو نه چې بعض باخدا دارګي سپیب مقلبین مقرین معنا ذکر کوي مقرین غد کا تعریف معنا وګړي بیا خو معلومه نه هغه کې د حج مقرین چې تاسو پر کوذر کې دی چې سه مقال مقرین د کمارا کې مقرین چې ځون کې تاسو ور پر کوذر کې تاسو دی ور په کار پسې مقلبین ور پر کوذر کې تاسو دی ور په کار پسې تو علمونه النبي ما الله چې تاسو تعریف ورکړي د شردار هغه سره چې الله تاسو ودرې چې معلوي او تعریف د فار پسې کې دې شرط یو چې شریع رضی او چې امریکای امریکای کې درې ماده بیا کله دا ضرور شرط چې متحقق شي الله تعالی عالم دې عالم شي بما علمكم الله چې تاسو دا تفصیل به فرازي په احادیث کې فقہ کې بما علمكم الله چې تاسو تعلیم ورکړي په پرو بما هم سکنا دا ورو بشه چې امساک شرط دی چې په خپل پیس په شروع کله بارو باندې دا عالم دې بڑے لکه بڑے کا دا خبردار دی او چې په خپل شروع کلاو ویډیو اگر کبړي کې خدا حلال دی په پرو بما هم سکنا علیکم خو تاسو دا کار چې ساری کې د فارس تاسو خوراک تل کوي ول رسول الله علیه دا شرط د قاضی حلت د کار چې کله سپې فري دي بعد با خبرې دي یا غشه ولي الله اکبر بوي بسم الله بوي بسم الله لکه چې بهید ځکه کې بسم الله شرط بهید د کار کول کې چې کله سپې فري دي کار د بسم الله بګي کې بسم الله د رکن شی بردار دي واذكر رسول الله علیه یاد کړو الله فدی باندې وتق الله د ویریږي چې الله دې حساب کتاب کول کې اغه حالات د فارض کولو ورته رسول دې صورت د تمرز حلال د فارض تاسو پاک سيزونه حلال چیزونه حلال فرض پاک چیزونه چې داغه تحریم بشر کې راغلي ما لم يلزم تحريمه ولا ما يوجد ما لم يوجد تحريمه حلال فرض پاک ورکل عزت او پاک چیزونه او طعام الذين اوتوا الكتاب دا ذکر د خاص بادرام حلال او طعام بلا اتفاق او فسری باندې مصبوحه وطعام الذين او مصبوحه دا کسان چې دور کړي کتاب حلال فرض تاسو اگر کدي شرکای خو کې مصبوحه دي حلال ذکر دي اسماري دین قائل دي وطعام الذين اوتوا الكتاب کو چې تنسیص سره کې سوي 20 زهر 20 مې ساره کتاب ربه دا حرام دي کله چې دا پته لګيږي کتابي کر سره یو اسرائیلی هغه لال کې ذبح حلال دا وطعام الذين اوتوا الكتاب حل لكم ذبح دا کسان چې تاسو ورکړی د کتاب حلال فرض وطعامكم حل لهم وطعامكم الساس طعام حلال د فرض غیر جواز دي یو د افضلیت چې بکار دا چې مومن سره خوراک مومن کله کافر ایو د جواز وطعامكم کتا سو طعام ورکوي دو ضرورت بلا بيدا جائز وطعامكم حل لهم طعام تاسو حلال د فرض والمحصرات من حلال الفاس تاسو والمحصرات اقدام الزلال مبين
اول مسله تو پاک دامن سره اې د کتابي سلیقه جایز ده حاصل لري دا بلس قرآن کریم دې ټول صحابه په دې کې متفق دي سوا د عبد الله بن عمر نه کذروات د بخاری راځي اب تفارید په باندې کې وقات او طعامكم والمسرات من الذين اوتوا حلال دي فارساس اغزرانا پاک دامن چې ورکړی شوی د هغه کسانو چې ورکړی شوی کتاب بخښي سره خو په شرط دا دی د کاتب کتابي سره یاد مو به سره جایز دی کا فضا ته د مو وجوره الله ورکول د بار شرط دي چې ورکې تاسو دي تبرر دغه محسرین خو بهر ورکې په حیثیت د نکاح باندې په حیثیت د زنا باندې محسرین چې تاسو پاک دامن نکاح کول کې غیر مصابه جری تاسو بد لمن او بدکار ولا متخذي ادا نه ور کې فل لهر باشر دی ور کې پټیار او یا قرب ایمان چاجو بابل ایبل بعد ایمان به فواره چاج کفر کو پس ایمان فقط حبط عمله ګر پر سبب د حبط العمل فقط حبط عمله یکن برباد شامل ده په اخرت من خاصه ده په اخر کې توالي لوي اول باب ختم شو اول باب کې بیان د مسائل اربع تحریمات الله تحریمات العباد نذور الله نذور الذات باب ساری بیان او ربط معلوم شوی کې بیان د امور مصلحه او بد دور البالغ یعنی پس بیان د مسائل له منظم سری راوړي دا داسې مسری راوړي او د شهادت مسری راوړي ولی یعنی کله چې مجاوران کله د مسلو کې نظر لګای لا مجاوران په تاب سے پاسي کې مجاوران بس خلاف کوي حتی کې ساده قتل بند وسو کې ساره سبقادي بود دوران شاده سوکا بود وکا ضرب د دوا سبق اسرا امور مصلحه وبالدال للمبلغ د فرض مبلغ د مسری یا ایها الذين امنوا قوموا الى الصلاه فاغسلوا وجوهكم ایمان والو کله چې پاسي کې تاسو باندې دا څلور فرض ذکر کې بہت اسه کې فاغسلوا وجوهكم یو فرض چې وی د پر بخل را ده به دې کوم وی د خل رسول الله فیل المرافق څنګه فوري دریم فرض او صحو بیروسو کو بس پر ضرور باندې څلورم فرض او رجل کو بیل کامل وی د خل قدرا و ان کنتم جربا او کچره تاسو دا طریقه د غسل او ان کنتم جربا کچره تاسو په حالت جرابت کې فتحروا بال ټول بدر ویزا دغه حالت کې څنګه ذکر کړه صرف فاصل وجوه کو مبارک کې چې ټول بدل ویزي فتحروا حتی کې بس بدل شرشاق فرض او احناف دلیل پېښ کې د فرضیت د وبزي صاحب دی باندې یو دلیل دا دی فتحروا خدای پاک تاسو چې ټول بدل ویزي وایل کوم برزا ترخیص وایل کوم برزا چې تاسو مریضان یا په سفر باندې او جاهدوا بالکم الغایت راغه تاسو سره دې قضا حاجت لا او لا وسبر سایر زکات کو تاسو بیا سره فلم تجذبان دا ترخیص ولاول او دس په کار دی وصل په کار دی ورکړ چې وبري وي د به دې مو جایز دی فلم تجذبان بدري تاسو بوزره په دې مو سعید ته یې بار قصو کې بخاد د خاور پاکي تیبو وای په خاور پاک باندې کیفیت ته تیبو فامسو به وجوه کما پاسو کې په خپل مخلو باندې وې دي کوم بیرهم پاسو کې په خپل مخلو باندې وې دي کوم په خپل لاسونو باندې د خاور لا باندې پر مثلا پر کبه تیبو بال جنابت و تیبو بالحدث ځان د ابو لمس کول دي هم په تیبو بالجنابت کې په تیبو بالحدث کې ما يريد الله دا حکمت د شریعت دا کا حکمت مشروعیت الاحکام ادا احکام چې بتا سماره پر شو سرد آیات ترخیص لا سرد الله پاک پتا ساتیا راولي حکمت مشروعیت الاحکام ورعایت الترخیص ربط ما يريد الله ليجعل عليكم وجد مشروعیت الاحکام سرد آیات ترخیص چې مریض لپاره دغه در کې دا جوبور لپاره تیبو بجایش د الله پاک چې اراده کې پتا سماره اراده کې الله پتا سماره چې مقرر کې پتا سماره څه تکلیف زګه ترخیص وراو سورا کې یريد لتحركم الله چې مشروعیت الاحکام ذکر کړ د غسل د جناب د غسل د مدثر تیمه بلا کې لري کې الله پاک چې پاک کتاب سره د هر قسم نقصانات او فريتيلا ظاهر او باطن چې پاک کتاب سره وريتم نعمت او بل مشروعیت احکام کې حکمت دار چې کامل کې بتا سمای نعمت او نعمت د تشریع او احکام دی نعمت دفاع کوي دي کامل کې خپل نعمت او بتا سمای دا تشریع احکام یو دي نعمت ته لعلکم تشکرون د دې لپاره چې تاسو شکر باسي دي نعمت او چې مشروعیت احکام دي او صدر آیت ترخیص لا دا مخکې ذکر کوم دا ذکر کوي تذکیر باللعب ذکر کوي چې دا نعمت الله فتح سبحانه کړي فقال چې دې لحاظ وکي تاسو واذکروا نعمت الله علیکم تذکیر باللعب کو سچ نعمت د تشریع او احکام دې چې دې په باندې وکي واذکروا نعمت الله
वस को याद की तासु नेमतुन दा चिकड़ी फदावन यौ दगा तशरीह वाला काम दे और आयत तरखीस से याद की नेमतुन दा अल्लाह चिकड़ी फता सुमानी व बी साक़ुल लजी वासकुम बिही और आप याद की तासु वादा दा अल्लाह चे मजबूत वाले का एहसास फागे बानी फहीद दा की हर मुस्लिम इस्लाम रावड़ी ने इस्लाम की दावादा क्लक के चीज़ बदल अल्लाह दा हुक्म ताबेदारी बचत अहकाम दी बंदे दी इशारा दा व नज़कुरु नेमत अल्लाह अलैकुम याद की नेमतुन दा जिक्र बता सुभाने वादा दा अल्लाह अगा वादा जान मुजबतान के सासर फागे बाने पहिंद इस्लाम रावड़ के को तुम लका हर मुसलमान पहिंद इस्लाम के और के दावी इस को तुम समेना व ताना कर जो तासु पहिंद आहद बिल इस्लाम की समेना व ताना मंगवार दो बयान सा अवकवार सा व थैना मंगे ताबेदार व तकुल्लाह तखदेर वे की तासु पाबंद शे अहकाम और नेमत शुक्रिया अदा के दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि सदूर दा लहद इखलास का इशारा दा इखलास और तफीफ दा इन्नल्लाह अलीमुम बिज़ात सदूर फरज़ुल की इखलास पैदा कई पाबंदी दा काम द वजद ताबेदारी दा अल्लाह ना द वजद इखलास ना नजन और इखलास को जवानी लेकिन इन्नल्लाह अलीमुम बिज़ात सदूर अल्लाह पाक कोई दे फराज सुमान सास सदूर फराज माने कोई दे जिस तरह पाबंदी दा काम के समझने के रज़ात अल्लाह द फारे के और द वजद ये अल्लाह ने के जरिए मखलूक द रज़ात फारे द मखलूक द नूर द फारे द मखलूक दे वजना इन्नल्लाह ला इशारा ने हद इखलास ता ने हद खौफ ता अल्लाह ना इन्नल्लाह अलीमुम बिज़ात सदूर अल्लाह पाक कोई दे फराज सुनवानी दाबे तरगीब या तरगीब पाबंदी तबा काम अल्लाह बानी या लजीना मन कुनु कवामिन लिल्लाहि शुहदा बिल क़िस्त ओ ईमान वाला शीता मजबूत वाला फदीन अल्लाह बानी फदी माने मजबूत शी कवामीन दाइमीन दसने चौरस पाबंदी की यो हफ्ता पाबंदी की और जाल कलो जबल जामन चिरागली जबल जामन जो मसरो ठोलक दे ना दा पाबंदी बद हमेशा फारे कवामीन दाइमीन कुनु कवामीन लिल्लाह शीता सु दाइम औ कायम पर न फदील बानी दफाद रज़ात अल्लाह शुहदा बिल क़िस्त गवाही कौन की हक माने दफाद इंसाफ सरा बिल क़िस्त इंसाफ सा सब गवाही हक माने कई से दुनिया दगारत दफारा दुनिया दलालत दफारा और सदा अपन मकसद और हुसूल दफारा ना बिल क़िस्त शुहदा लिल्लाह बिल क़िस्त इंसाफ सवला जरमनकुम शनान कौम में चबास ने की तासा दुश्मनी दे कौम पर खबर में अल्लाह तादिल चितास इंसाफ ने कही इन दुश्मन सब इंसाफ के दोनों का इस्लाम कानून इंसाफ कानून दे बास ने की तो वन से तासा दुश्मनी दे हुक्म आला अल्लाह ताला जितास इंसाफ ने के दी इस्लाम तो दुश्मन से इंसाफ के या अल्लाह तो वन से तासा दुश्मनी आम ताजिल लाम ज़ैद आम ताजिलु अन हक जितास एराज के हक न वजह दुश्मनी ना एदुलु को दुश्मन से इंसाफ कवा एराज को इंसाफ ना एदिलु इंसाफ को तासु कवा करवे तकवा इंसाफ कवल बार मामले की दादी नजीद अमल तकवा तवक्कुल्लाह चून की बयान दा काम दे दाई फरमादी ग्रान अदा रदी वजह बार बार जिक्र कही असल तकवा मिन अल्लाह बाइस सफीर इंसान दवा मेहरबानी बाइस सफीर काजमानी देखो हदीस की राजी मिलाकुद्दीन अत्तक़वा तकवा से मिलाकुद्दीन खशियत जिक्र कही तकवा जिक्र कही फर्ज पाबंदी अहकाम वत्तकुल्लाह दी इशारा कि सिर्फ और सिर्फ वजह ये ला इला खशियत रही पाबंदी अहकाम कवा वत्तकुल्लाह दफेर वेले की तासो पाबंदी अहकाम शई इल्लल्लाह खबीर बिमा तामल अल्लाह खबरदार फामालो सासमानी वादल्लाहु allazina बशारत लो अल्लाह ईमान वा का सा जिक्र के अल्लाह को अदालत में अमल के भी इखलास मानी लहुम मगफिरतु व अजरुन हाजिर जदीर फारद बख्शिश अजर ली तखवीब वल्लजीना कफरु व कज़्ज़बू बिआयातिना का सा जो कुफर करे व कज़्ज़बू कुफर के इनकार के अहकाम ना दुर्जन कर यातुन अल्लाह रा उलाइका असहाबुल जहीम दा का सा जहन्नम आदम बे जात न ताकीद व तज़कीर बिल अबारी जो के अहकाम दी और अहकाम पाबंदी हगा अशक अला सीधी वजह बिया तज़कीर बिल या अय्युहल्लजीना आमनु नेमतुल्लाह अलैकुम संग चमक की तज़कीर बिल्लाह मुज़ार फरज़ियात ताकीद वो ईमान वाला हो याद के नेमतुन अल्लाह जिक्र पता सुमानी चागत तशरीह और अहकाम दा यो तशरीह अहकाम के जिक्र शो दाबल इज़ हम्मा कौमुन अबसूरकुम बाद जिक्र के चा वाक़े दे शरद वाक़े उदबी की चाचाओ का सानो दना साफी हमले इरादा उकला फो साहबो पर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के हमले के कत्ल की वो साहबा वरी वला और गिरे कला और दे कल ची सहाबा पर भारत के खुसन मक्का मुअज़्ज़मा के मुशरिकीन व हर वक्त के लिए इरादा कर चीज़ी इस्तिसाल को तो लग का साजे और नहीं की तो बेम अल्लाह पाक दागे हिफाजत तकलीफ और दरसेदल हत्ता के कत्ल क़िताल के वाक़ई शो लेकिन बिल्कुल इस्तिसाल के मराद तो कुफारो बिल्कुल इस्तिसाल मुसलमानान हो हत्ता के आखिर के अल्लाह पाक मुसलमानान गालिब कर मकम पर हशरा और कुफार ज़लील और साव कर दे इशारा के या अय्युहल्लज़ीना आमनु ज़कुरू नेमतल्लाहि अलैकुम कोई ईमान वाला याद
باقی نعمتونو د الله جګړې دي په تاسو باندې د جملې د نعمتونو دا وجه الله تاسو امداد وکړ تاسو د استحسان اراده کفارو کړی و چې بالکل نشي کېږي چې تاسو کمزور وي الله پاک تاسو بالکل استحسان کوي استحسان ورنه کوي دا قابو ورنه اگر کثرت تکلیفات ورور سي اخر کې الله تاسو له قابو درکو تاسو مسلط کې باندې باندې اذهب ما قوم کله چې تاسو قوم کفارو ايب سدو الیکم چلاس راځي کې تاسو سره الله ورته کې تاسو الله سره د فرض استحسان او د هلاکت بالکل یا فكف يديهم بند کړه داغي لاسونه ساسونه اساس استثار بالکل نه وس بلکې الله په اساس امداد وکړه چې اخر کې اساس لګره بدل کړه بند کړه لاسونه داغي د هلاکت ساسونه ټول وتق الله ویل کې تاسو الله نه خاص الله باندې فقار چې اعتماد وکړي مؤمنان په یو الله اعتماد وکړي ویل کې تاسو اصل د هر مصیبت د مدافعت لپاره دا توکل علی الله تقوا علی الله څنګه ذکر کوي بار بار دا وتق الله چاہے کله تاسو امداد الله او تاسو بچ کې ویل کې تاسو الله نو علی الله فلذکر المؤمنون خاص په الله باندې فقار چې اعتماد وکړي مؤمنان دا مثال د فرض الاخذین د عهد او ربط هر کله مخکې اتل کې زیات تاکید ذکر شي تذکیر بالله نو دا مثال ذکر کې دا کسانو چاغې د نعمتونو دا شریک کړل الله په عذاب راوستل مثال تخفیف چې بل سهیل باندې الله قسمه نعمتونه کړی او هغه چې دا شریک عذاب کراغه ربط چې سابقه اتل کې تذکیر بالله او مسلمانانو ته و ذکر کې مثال د فرض اگر د الاخذین د عهد فدا شکر اسرا د نعمتونو چاغې دا شکر وکړه الله پاک سری وګرځل تاسو دغه په شان شکر ورکړي وقال الله مثال دا درې باب دی مثال د فرض الاخذین د عهد او د فرض الاخذین د عهد او د تاریکی د حق ولقد اخذ الله ميثاق النبيين لكن الله واسع وعد مضبوط بر سهيل وباسا منهما الى پابندی الاحکام وباسا منهما سے اشر رقیبا مقرکړي مګ داخله الله ور فدا نعمت هم کړو د جبريل نعمتونو داري چې دې بشر موجود بشر تحقق ذات جبريل نعمت لري وباسا منهما سے اشر رقیبا مقرکړي مګ داخله دور سرداران دور قوم او د هر قوم او د هر قبيله بل خپل مشرو او مقرکړي مګ داخله دور سرداران وقال الله اني معكم الله پاک وعده کړو اني معكم زستا سره ما خو مشور مشر داده وقال الله اني معكم زستا سره په بعد ما اور سره په بعد نظر نه په بعد نظر رحمت سره نظر کې په بعد غیر سبحانات او سازمانی لا اله الا الصلاه زو ساس امداد کو مشر داده مارو ودا چې په 70 کو صلات تر کو زکات سبب د فرض تر کو امداد دے نن سبب مسلمانانو منځ کوي یا زکات ور کوي لا اله الا الصلاه واتيتم الزکات زما باورت بس تاسو صحیح خرشر دار چې تاسو پابندي کوي د باز دا سره چې درجه ګل بچي جوړ شي نو درجه ګل بچي راغلي دې څه څه امداد الله وکي لا اله الا الصلاه و باس بابت چې د باز دې شرط فرض باورت د الله واتيتم الزکات ور پتا سو حق واجب درې وامنتم برسولي تاسو ما راول په بیا عليه السلام ټول انبیاء ومنل فرق برکاو فاتم دعا منتم برسولي تاسو ما راول په بیا زما باندې سرورم وعزرتموهم ضرب شاده چې تاسو تایید کړه بیا عليه السلام بنظم واقرضتم الله قرضا حسنا چې بجب کې لړوي فلار الله کې مال خرچه واقرضتم الله قرضا حسنا ور پتا سو الله مخکې ذکر کړی چې قرض متضمن للجزئين یو احتیاج او بلتا تجرید دی احتیاج راغله په معنا طرف سے تاسو تعبیر فقر سے اشاره دي در چې الله باندې بدلا تبذرا لازم ادا چې ور کوي بل کتو چې مورو باندې ادا خرج لازم وي واقرضتم الله ور پتا سو الله ور کول کې ساج حلال باندې بلا بدل ولا عذابي لو كفرن عنكم سيئاتكم کتاس بدی امور باز راتو کړل ربکم ساسره تکلیفات دنیا یا ګناهونه ولو خيرن لكم جنات او داخل وقت تاسو جنتونه چې بایګی دلان داخل وری فمن كفر بعد ذلك جا جګور کو فسدینا منكم ساسره فسدی بیان جا جګور فسدینا فقد ضل سواء سبيل كذا گمراه سیلارنا فبما نقضيهم ميثاقهم لعلهم الى العذاب الک دادا فیوان زیب بی ساقهم سچاغي دا کارو رکړي سبد عذاب شتا سو بلارو چې دي رضا رسدي په سبد ما تول دي اور سرا وادو لرا بعد الله پرانت کوم دی له خود رحمت تبرئ صلی الله پرانت کوم دی له وجعلنا قلوبهم قاسيه وګرځم دې زړه سخت او د قسوت اثردار چې به الله په کتاب سره ورغی تحریف شروع کو وګرځم دې زړه سخت يحرفون الكلمات دوبره سختي دور سره چې خدای د کتاب باندې سره باندې يحرفون الكلمات مواده هر کلمو د خپل باندې ونور سو عذاب بما ذکر وير کړي
تډیر لوی حصہ طویل لوی حصہ دا کتاب چې د پر کا شو پاګي باندې چې دې طبيعت مطابق نه پریو کو دې ترکو پریو کو دې تډیر لوی حصہ دا کتاب پر کا شو دې پاګي باندې ورات زار او تر ولا خائنه بنهما ان دي يهود کار دا همیشه فار خیانت همیشه به د جته خبرې کی په انسان سره دي الا قليلا منهما غیر دلو کسان چې کی بیماری سره شو چې عبد الله بن سلام رضی الله عنه کله چې نبی رسول الله مدینه منوره ته راغلل څوک تکلیف اجو دي به غیرت ودي خود ناسو عاد مکبه فاتجلو لاول عاد ما کبری خیرقان هغه شری شو به عاد ما کبری نذیر هغه شری شو به عاد ما کبری قریزو باندې قریزو هغه قتل کړی شو هغه ولا تزارو همیشه لپاره بدی نقصانات کول د مسلمانانو خلاف وسب جو ګور د مسلمانانو خلاف هم داخلي نشي کړ وسیدي قدر نظر فرګا دی هغه کتاب یو قدر امریکا د فرګا دی ولا تزارو دغه مشرکین د دې سره زیات دي ولا تزارو تتولا قائلت بنو شبه د خبرېږي په نقصان سره دی د خاري اولاد دی ورس پرز بر نقصان کوي دی ورس پرز بر نقصان کی تا د نقصان رسي الا قليلا منهم چې بیماری سي در کې سره وړه غیر د لو کا سارنا فافوانهما مخواړه ودینا واسبح اعراض کړینا مقصد دا چې هغه ورته وکا دا په وکه چې فرضیت ته تعال نو راغله فافوانهما ابو قدیتا واسبح مختلواړه وان الله يحب المسيح الله پاک میرے کې اخلاص کړو د عمل کی ومن الذين قالوا حالت يهود ذکر کړو حالت نصارا ومن الذين قالوا الا نصارى بعد ذاك كان چاہیے داو کې چې نصارا په دین دې ساره سلامانی انجیل ورو اخذنا ته چې يهود الله وعده کا سره د عمل بل کتاب الله دین بعد هغه سوا اخذنا بساقه فرزو حظا مما ذکروا هغه څنګه دین وعده مضبوط پابندي د احکامونو دی پر خدای رسول حساب کتاب نش پرور کړ شو دي د باندې مغرنا بین ابو العداوه والبغضاء الى القيامه وګرځول موږ په دې کې دشمنی او ترک باندې در خبرت اخوري دا اولا کوم چې ظاهري نو سبا اتحاد دا ظاهري اتحاد د دغه رشته کدی وجه کله وس دانی ورسیږي سولن نو واسو دشمنی ورسره کوي چې سړی جو الہ تا نو موږ قتل کړی دی هغه وسه خلی به غیرت دی چې هغه به داږي سره جوړ راشي او هغه نه به نو بلا دعوت ول بغضا او ګرځول موږ په دې کې دشمنی او ترک باندې الہ بالقیامت قیامت په یاد اعظم سبا چې ظاهري جوړ نه دا صرف د مقصودیات مقصد لپاره دی چې امریکا د يهودو بل اسرائیل خپل مقصد حاصلې نظر د سیرشته څنګه فرا ذکر کوي فقره نه به ولا دعوت البغضاء الى القيامه واجل کوم دې کې دشمنی تر غری تر قیامت فوري وسو کوي رب والله درج الله خبر کې دی ورته کفار مصب اعمال دی باندې یا کتاب قد جاءكم رسولنا يبينكم كثيرا مما كنتم تخفون او د کتاب خواندان راغه تاسو به خبر زمونږه چې باري تاسو سړي احکام چې تاسو پټول د کتاب نه تورات کې پټ کړی ویا قرآن کثیر او کې الله پاک دریرو قد جاءكم من الله نور وكتاب مبين تاسو طرف د الله نور وكتاب مبين راجح کول دار چې دا کتاب مبين په تفسیر دی او عطف په بعض مغایرت لفظي سره دا فراق د نور ویل کېږي د مخکې سورۃ النساء کې ذکر شوی یا ایها الناس قد جاءكم برهان ونور مبين وانزلنا عليكم نورا مبينا وګوره سورۃ النساء يا ايها الناس قد جاءكم برهان من ربكم وانزلنا اليكم نورا مبينا دغه سورۃ تغابن کې راولګه موږ تاسو یو روخانه کتاب قران ته ویل کېږي څنګه چې ظاهري رڼای مزید د ظلمات ده او سبب د وحدت او وضاحت او د هدایت دا دلار حسي دارنګه دا قران مزید د ظلمات او شرک او د جهالت ده مزید د ظلمات او د ظلم ده او سبب د هدایت ده د غلار د جنت او د لار اسلام دیو چې اکثر مفسرین ذکر کوي چې د عادت تفسیر دی عادت تفسیر یا کتاب قد جاءكم رسولنا راغتا وجا قد راغتا طرف د الله نه نور یورنا کتاب چې کتاب مبین کتاب دی ظاهر ان کے احکام درا پھر ان کے مابین د حق و باطل کی مبین معنا یا بین لا ذات میں ابتداء واضح کا واضح دی نزول طرف د الله نه واضح دی احکام دی بین احکام بین ونزوله من الله او ځکه مراد پیغمبر شي د نور نه مراد دا هغه نور له مراد چې ګمبري وي چې دا پیدا د نور نه او دا اصل دا مراد نه چې ګمبري وي پیغمبر نبی رسول چې د نور وي په اعتبار سره څنګه چې سراج یو ته ویلې څنګه چې پر راي صحیح سالات ظلمات راځي نبی رسول الله سلام سبب د فائدې د انساري د ظلمات د عالم نه چې دا ټول عالم تیارو د نبی رسول الله په وجه صدا ټول تیارې لري چې تیارې د شک دی خو یو پر ظلمات الى النور څنګه چې سورته راځي په سورته ابراهيم کې یخرجو من الظلمات الى النور چې واسه بدې دا تیارو د جهالت نه تیارو د کفر نه نه د ایمان او توحید ته په نور برا چې مراد دارا د سره
چې د نور نه فدا کبري نه چا خل ساتي بلکې حضرت ماده نور دا نور ته ویل کی فضیل حاصل چې مزید د ظلمات له څنګه چې ظاهري رڼا نه ذکر سراج ویری دي نور مزید د ظلمات نبی رسول الله صلی الله علیه وسلم باندې مزید د ظلمات باطل یو ده نور مو براغه تاسو پیغمبر چې کول کې د ظلمات دي او کتاب مبین او راغه تاسو کتاب واضح او روخانه يهدي الله به هدایت الله پاک په سبب د قرآن باندې هغه چاته چې تابعدار د زابدي د الله وي سبحان السلام فربید يهدي خای په سبب د قرآن د الله چاته تابعدار د زابدي د الله وي لا السلامت جاء سبحان السلام لا السلامت جاء خرجوا من الظلمات الى النور وباش الله دیو دا تیارو د جهالت دارن آدو عرفتا د تیارو د شرک دارن آد توحید تا د تیارو د ظلم دارن آدو عدل د انصاف تا د تیارو د بدعات د رسومات رڼا د سنت نبی به د الله په حکم په خپل حکم باندې دی بلا صراط مستقیم هدایت کې بدر دلال صحیح باندې لقد كفر الذين قالوا ان الله والمسيح ابن مريم يقين الكافر دي فتور د الله اولاد داخل کې فقط باندې فی فرضیات تاکید او فی دبار د قرمارات قسم يقين الكافر جا قسم چاغي الله هغه د مسیح زید مریم چې دا بیان الله په شکل د باندې په شوی دی یو طائفه د ساراونه چې الله مسیح زید مریم په دې کې راځي په باندې چې دا ابن مریم دی او عبد الله دی مسیح دی الله دی قل فمن يملك بالله العجز عيسى عليه السلام اورت على النصارى تاسو ته چې لا وای د فمن يملك بالله شاتو چې باندې شي طرف د الله تشهیر او علی المسیح ابن مریم الله اراده کو جهلا کې مسیح ورغزا خاص ور شي تاسو خلاص ور شي امه او که حالات الله مور داغه ومن فی الارض او تو چې الله حالات ټول په کې څوک به اخلاجات راوړي حاصل دار ولله به پر شرک تصرف ولله ملک السماوات والارض الله اختیار د اسمان او زمکه و ما بینهما چې ما بین د دوار کې يخلق ما یشاء پیدا کې الله پاک چې جو شي والله على كل شيء قدیر وګور سورۃ قصص کی تفصیل يخلق ما یشاء پیدا کې الله پاک چې جو شي يخلق ما یشاء يخلق ما یشاء پیدا کې الله پاک چې جو شي سورۃ قصص تشبیه نمبرات يخلق ما يشاء پیدا کې الله پاک چې جو شي يخلق ما يشاء پیدا کې الله پاک چې جو شي يخلق ما يشاء آتش پیتم نمبرات ربک یخلق ما یشاء و یختار آتش پیتم نمبرات سے ذکر شلو سفارا پیدا کہ اللہ پاک سے دیکھو شی انتخاب کہ اللہ پاک کا مختار والا یو ذات ما کان لهم الخير نشد فارد علی او بادری اختیار سبحان الله وتعالى عما یشركون بذات تفصیل گرا زیاد تفصیل یخلق ما یشاء سورۃ شورى یو کپ دوسم نمبرات یخلق ما یشاء اللہ پیدا کی چیز کو شی اللہ انتخاب کی چیز کو شی يخلق ما يشاء سورة الشورى يو كم سر نمبرات يخلق ما يشاء سورة الشورى يو كم سر نمبرات يخلق ما يشاء فإذا كان الله پاک سے دوشی ويختار يخلق لله ملك السماوات والأرض یو کم پندوسم نمبرات يخلق ولله ملك السماوات الله اختیار د اسمان مکه يخلق ما يشاء بلکه الله چې جوړ شي تفصیل یا بری مې يشاء ناسا ورکه چا د کو شي چې د کیسه فی و یا بری مې يشاء ذکر ورکه چا د کو شي صرف دارینا دریم او یزوجهم ذکران و ناسا ورکه چا د کو جوړا دارینا سنارا سنور مې حجو جارو مې يشاء قیما ګرځي چار چې کو شر د ټول اختیار د الله فرات کې سرور وړ حالات بل څوک د چاله شند کې دی دیول بچي ورکی یاسر فرون ورکی دی دیول الکان ورکی الکان ورکی او ګندلون نه ورکی الا هو علیم قدیر کله الله په ذات قدرت والا ذات یخلق ما یشاء والله على كل شيء قدیر الله فارش من قدرت والا دی وقالت اليهود والنصارى نحن ابناء الله احباؤه وير بيهود اذا تذكر فلس وير بيهود والنصارى دار بدا دعوه چې منګو د الله سامان یې خاص دوستان څنګه لار تزي محبوبي داري موږ الله تعالی سي محبوب او صدار ابدا الله وحبا موږ د الله زامن یې د الله خاص دوستان قل فرما يعذبكم چې تاسو خاص دوستان د الله نور سزا درکې تاسو قل فرما يعذبكم بذنوبكم دوست خو دوست سزا نه ورکړي قل فرما يعذبكم بذنوبكم ور سزا درکې تاسو په سود جرم تاسو باندې وران تو بشر به خلق تاسو بني ادم د دې سزا چې الله پیدا کړی یغفر لمن یشاء الله قانون دی او قدرت دې معافي کې چاته دې کوی چې سزا ورکړي چاته دې کوی چې ولله ملک السماوات والارض دا بیا نه فرشل په تصرف او تفریح مکه به حسن د داوی باندې
उस पे हैसियत तफरीब आने वाली अल्लाह मुल्कु समावात वल अर्द अल्लाह ने इख्तियार आसमान और ज़मीन के बच्चा ने इख्तियारात दी वर करी मा बैन मा सजफ मा बैन दुआ की इलैहिल मसीर अल्लाह दो बसीर टुल मखलूकात बेहिकमत इरसाल रसूल और तरगीब इत्तिबा रसूल था या अल किताब कद जाकुम रसूलुना युबय्यिनु लकुम मा फतत मिन रसूल वो किताब खवदार है खवदार रासिद दरागे तासु पैगंबर जमाना छबानी तास अहकाम युबय्यिनु लकुम वयारी तास अहकाम अला फतरत मिन रसूल फवक्त बंदश वही किताब अलैहि सलाम ना अगर फतरत जिक्र की मुफस्सिरीन इनक़िता वही फमा बैन मूसा अलैहिस्सलाम और नबी अलैहिस्सलाम की शफक सवकाला अव्वल कौल दे बीज सवा और श्वेतकारा शफक सवकाला जोड़ दुनिया दाटुल आलम जारो वही बकीनवा शफक सवकाला बाद अल्लाह रहमत को नबी अलैहिस्सलाम रावरी गो अल्लाह पता सो रहम को चिदा से शफक सवकाला बाद इनक़िता वही अल्लाह पैगंबर रावरी को फकार चिली ताबेदार शी और हिकमत इरसाल रसूल रागे तास पैगंबर छबानी तास का पासमानी कागज़ बहीद बंदश वही नबी अलैहिस्सलाम की शफक सवकाला बाद वली हिकमत इरसाल रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम अन तकूलु जसा सुभान और कशी अन तकूलु अल्लाह तकूलु ला बखदर ने चनवई तासु मा जाना भी बशीर वला नज़ीर नौजा दे मकसद सिर और कौल के गहीर और कौल के नदा बरस अल्लाह साहिर कला फकत जाकुम बशीर व नज़ीर रागता सजीर और कौल के वीर और कौल के वल्लाहु अला कुल्लि शैइन कदीर अल्लाह फर्श मान कुदरत वाला है दा सुनर में हिस्सा सूरत मिसाल द फार्द मुतकासिरी फी अमरिल्लाह दासीन अल रसूल वाक़द कौम मूसा अलैहिस्सलाम जिक्र कई और तरगीब लगी तासु दिश मिसाल द कौम मुतकासिर बशादिर शेविज कार मूसा को भी या कौम कुरु रहमतुल्लाह अलैकुम याद गत वक्त जुर मूसा अलैहिस्सलाम फल कौम था ओ कौम जमायात की रहमतुल्लाह अल्लाह चिकड़ी फता सुमारी तस्कीर बिल्लाह इजाल फीकुम अंबिया यो नेमत दाव जी गदल पतास के अंबिया ने सहसास के मंजिल दर बतराउस इजाल फीकुम या फिदा के पतास के अंबिया ने सलाम बनी सहिल की सूरह अंबिया आखिरी दा से पबल चाके नो रागरी फारब के इजाल फीकुम अंबिया जी गदल पतास के अंबिया ने सहीवाज दे सारे सलाम सारे दरमियान की जिक्र करम के सरो सर अंबिया इजाल फीकुम या जमा फिदा के पतास के अंबिया ने सलाम दे नेमत दा दीनी नेमत और नबी नेमत वजालकुम मुलूका वे गदल तासर बादशाह पता के मुमलकत हमरा गए मुमलकत सिर चाहरियो बादशाह पता के अंबिया अमरान सिर चाहरियो पैगंबर अंबिया मंजर पता के अल्लाह रावस मुमलकत मंजर अल्लाह पता के रावस देव वजालकुम मुलूका वे गदल तासर मालिका दफर कोठे दफल नो खरा रे बादशाह से जे सड़ी कोटा फलवी और सरो करवी नो कर हाउ बरी सही दाऊ और सर वला मनो कर बो पर कोटा पर जेदा देव दाने बाद सहीदा वजालकुम मुलूका वे गदल तासर मालिका दफर कोठो आताकुम हासिल दार आताकुम मालम युति हदम बिल आलमीन दरिक लतास दास नेमतुन चली तज़कीर बखसरे बकर के लागरी वा आताकुम मालम तुम मालम थे दरिक लतास दास नेमतुन चली वर्गली यसन तर खलकरा या कौम दुखुल करना चदा तज़कीर बिल आमदार वो जहाद वकई दुश्मन ना उसमें कवाख नहीं वजह वाला या कौम दुखुल अर्द अल मुक़द्दसत अल्लती कतबल्लाहु लकुम ए कौम ज़वा दाखिल शी तासु अज़म की फाकिता शागद बैतुल मक़दिस बकला हमारे कौ गिरा करेवा अल्लती कतबल्लाहु लकुम च मुकरके अल्लाह ताला सबर बि तक़दीर अल जिहाद कतबल्लाहु लकुम बिल जिहाद अगस बका च अल्लाह सासुर फार बकर करेला को तक़दीर जिहाद बानी वला तरदद वला बारकुम वापस की दीन लव जिहाद बशाबान फतल करिबु खासिरीन मगर दितावरियाना कालू रटा वात रजुल शो कालू या मूसा इन फीहा कबर जब्बारीन कर जो हुक्म कर नबी सलाम दे सजल लिल मुतकासिर जितना सुदा से तकासुर वर की गणन सवा प्रशांत बरी सैल बांधी प्रिवदी सब लटान वांधी बन गिलवा हा लट कर दे शो दशंदर खेरे मुजाहिदीन था देव से मुजाहिदीन तो दशंदर वही खेरे पखपल लटा दियो बे चिकम सो जहाज की लगी तो दशंदर वही कालू या मूसा इन फीहा कौमन जब्बारीन वे दे ए मूसा कल फदी के लिए कौम जोरावर आबारे का ढेर जोरावरु ज्यादा आबा चले सो औलाद हो कौम औलाद बरी सैद याकूब अलैहिस्सलाम ऐसो याकूब अलैहिस्सलाम दावरु इसहाक अलैहिस्सलाम जाबरु द्वारा इन फीहा कौमन जब्बारीन फदी कौम दे जोरावर दे सबर चापलार मुखाबला होगी लगभग मुसलमानों ने पुष्प से मुखाबला होगी जोरावर है और निर्जात वस और सदा वे सब इस्राएली बचे इन फीहा कौमन जब्बारीन फदी कर के लिए कौम जोरावर जब्बारीन व इल्ला नदखुलहा हत्ता यखरुजु मिनहा
هرگز مغلل للتابعين هيك من داخلي قد كري حتى يخرج من هذه خطايا تناسي جدي وزي وكره خفش بي مخفي وتفو وإن أن ندخلها من هرگز داخلي قد كري حتى يخرج منها جدي وزي ذكرنا فيخرج منها قد وصل ذكرنا فإذنا داخلون تيار ذكر منوي فإنا داخلون بمغلل وتركي ذكري قال رجلان الذي بزاق قارب أو يشاء ذكر كيف چا کې ګیر او خوف د الله